اڄ دھپ نہیں نکھتی، جیندی وجہ کولوں جانور وی پریشان ہن سویل دے ٹائم۔ اے تساں ݙیکھ گھنو، دھپ ہوندی ہے تے ول جانور وی خوش تھیندن دھپ تے، دھپ لویندن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت نال ہو؟ شاہ جلبانی دا سلام قبول تے امید کرنا میرے سارے سڄݨ ٹھیک ٹھاک ہوسن، خیریت نال ہوسن۔ اڄ جیڑھا ݙینہوار ہئی، سردی ہئی سویل دے ٹائم اور دھند وی ہئی۔ تے ہݨ ایں ٹائم جیڑھا نا دھپ وی نکلی کھڑی ہے، موسم کافی خوشگوار تھیا کھڑے۔ اور میں اپݨے رقبے تے آیا ودم، اتھاں اساں سرسوں، جیکوں مسٹرڈ وی آکھیا ویندے، سرمی وی آکھیا ویندے، کاشت کیتی ہوئی، نال برسیم وی ہے۔ تے میرے پچھوں ݙیہدے پئے ہوسو، سرمی اینکوں آکھیا ویندے۔ اور سرمی دے پھل تھئے کھڑن، خوشبو ہی خوشبو ہوندی ہے۔ اور انہیں کولوں ہی ساڳ بݨدے، انہیں دے پتے نال ساڳ ہوندے۔ اور اوندے بعد جے ویلے پک آندن، ول ایویں پھل، اے میں تہاکوں ݙکھاواں، جس طرح بݨ آندن، اینکوں آہدن، اے ولا وکھر بݨدے اور سر تے وی لایا ویندے، سرمی جینکوں آہدن مسٹرڈ وی۔ اور اے پھل ݙیہدے پئے ہوسو میرے عقب دے وچ ڈھیر سارے تہاکوں نظر آسن۔ خوشبو ہی خوشبو ہے انہاں دی۔ اور ہک بہترین ویو ݙسدا پئے، ہک دیہات دا جیویں ولیج لائف ہوندی رہندی ہے۔ اور اڄ میں اڄ دے ولاگز وچ اے ڳالھ کرݨ چاہندا پیا میں، کجھ لوگ اساں ݙٹھن آن دی کیمرہ کجھ ہوندن، آف the camera کجھ ہوندن۔ اور یعنی کہ اینکوں تساں اے وی آکھ سڳدے وے ݙو منہے لوگ یا منافقانہ رویہ۔ دوستو، اے نہیں ہوݨا چاہیدا۔ اللہ سئیں تہاکوں اگر عزت ݙتی ہے تے انہیں فینز نے ہی تہاکوں پروموٹ کیتے اور ول انہاں نال جیڑھا رویہ اے ہوندے، اے نہیں ہوݨا چاہیدا۔ اکثر میں لوگیں کوں ݙٹھے آن دی کیمرہ کجھ ہوسن اور جس ٹائم کیمرہ چلدا پیا ہوسی خوش و خرم ہوسن اور اوں ٹائم ایویں لڳسی کہ بندہ انہاں دی بیعت تھی ونڄے۔ آف the camera جس ٹائم تساں ملسو انہیں کوں، ول انہیں دے رویے چینج ہوسن۔ اکثر میں ݙیہدا ہونداں لوگ آہدے رہندے نے اساں فلاں فینز کوں ملݨ ڳئے، فلاں کوں ملݨ ڳئے ہیں، پرسنالٹی کوں، او نہیں ملیا۔ تے فلاں کوں ڳئے ہیں، اتنا سفر کر کے ڳئے ہیں۔ آہدن جس ٹائم اساں انہاں کوں ملݨ ویندے ہیں، او لوگ ملدے وی نہیں اور گھر وی ہوندن تے آہدن اساں گھر نہیں۔ تے میرے خیال ایں رویہ نہیں ہوݨا چاہیدا۔ ونڄݨ والے کوں وی آکھسوں کہ ونڄݨ توں پہلے کنفرم کر کے ڳیا کرے کہ او بندہ اتھاں اویلیبل ہے وی صحیح یا نہیں۔ تساں اپݨی مصروفیات تے کڈھ کے ویندے وے، ݙوجھے دی مصروفیات دا وی اندازہ لاوݨا چاہیدا ہے۔ اور جیڑھے لوگ آن the camera کجھ اور آف the camera کجھ ہوندے، انہاں کوں میں آکھساں کہ شہرت ہمیشہ واسطے نہیں ہوندی رہندی، اے عارضی ہے۔ عزت ذلت اللہ دے ہتھ ہے، اور تساں اللہ سئیں نے اگر تہاکوں عزت ݙتی ہے تو اوندا صحیح استعمال کرݨ وی ڄاݨو اور اللہ دا وی شکر ادا کرو۔ اڳوں دے جیڑھا ولاگز اور اڳوں دی جیڑھی روٹین ہوسی، او تہاکوں نال ݙکھیندے، اساں نال رہوݨے۔ دوستو، اے جیڑھا ٻوٹا ݙیہدے پئے وے، تہاݙے واسطے نواں ہوسی شاید، ݙیکھݨ والے واسطے، اے ہے آلوں دا ٻوٹا۔ اور تلے آلو ہی تھئے ہوئے ہن۔ اے ݙیکھو، اڳلی ویڈیو میں جس ٹائم تہاکوں ݙکھیساں، ول آلو پٹ کے ہی ݙکھیسوں۔ اور ݙوجھے بطور تجربے واسطے اساں راہے ہن آلو۔ اور اے ݙیہدے پئے ہوسو، اے وی آلو دا ٻوٹا ہے۔ اے یکے آلو ہن ویسے۔ اے وی آلو تھئے پئے ہن اور اساں کہ بطور تجربہ اساں وی کاشت کر ݙیکھوں۔ دیہاتیں دے وچ اکثر لوگ کاشت کریندے ہوندن اور اساں وی بطور تجربے واسطے آلو کاشت کیتے۔ اینکوں میں اے یکے آلو کاشت کیتے ڳئے اے تک۔ اے مختلف قسم دا مرغیاں اساں جھلیاں ہوئن۔ اے ݙیکھو، دیسی ہن ساریاں، ماشاءاللہ۔ گولڈن کلر وی ہے ایندے وچ، چینی کلر وی۔ اے دوستو، اساں ٻکرے جھلے ہوئن، انہاں دا ناں، انہیں کوں آہدن راجن پوری ٻکرے۔ اے تہاکوں میں ݙکھا ݙیواں، چٹے کلر وچ ہوندن۔ راجن پوری ٻکرے انہیں کوں آکھیا ویندے۔ اے وے دوستو، سویل دا منظر ہے، اور ݙیہدے پئے سو دھند وی حالی دیہاتیں دے وچ ہے پئی، اور جبکہ دھپ وی تھوڑی تھوڑی نکھتی آندی ہے۔ اے سارے دیہات دا منظر ہے وے۔ اور دوستیں کوں اساں کہ منظر ݙکھا ݙیوں۔ درخت دی خوبصورتی بہترین۔ اور اے رستہ ہے، اے مدینہ چوک والی سائیڈ ویندے رستہ۔ اور اساں وی ایں سائیڈ تے بݨنا ہئی۔ اور دوستیں کوں وی ایں رستے دی خوبصورتی وی ݙکھا ݙیوں میں۔ درخت خوبصورتی دے اضافہ کریندن، اکثر درخت کٹے ہوئے ݙسدن۔ اور جبکہ اے سائیڈ میں کہ دوستیں کوں ݙکھا ݙیوں کہ خوبصورتی درختیں دی کتنا ہے ماشاءاللہ۔ بیوٹی آف نیچر یا ولیج لائف۔ سڄݨ ساکوں غم سوا ٻیا کیا ݙتے، بے خطا بس روڳ سڄݨیں لا ݙتے۔ سڄݨ ساکوں غم سوا ٻیا کیا ݙتے، سڄݨ ساکوں غم سوا ٻیا کیا ݙتے، سڄݨ ساکوں غم سوا ٻیا کیا ݙتے۔ بے خطا بس روڳ سڄݨیں لا ݙتے، سڄݨ ساکوں غم سوا ٻیا کیا ݙتے، سڄݨ ساکوں غم سوا ٻیا کیا ݙتے۔ ہر خوشی سڄݨیں نپیڑی میݙی، ہر خوشی سڄݨیں نپیڑی